اے چمنی ماری اے بݨی آئی، ٹھیک ہے۔ اے ماری 3 لکھ اچ ݙتا لائی پیسے۔ چمنی اے بݨی 3 لکھ میں تیکوں گھن ڳیا، دے حوالے 3 لکھ دے حوالے میں تیکوں ݙتی ہے۔ ٹھیک ہے، توں اپݨا فصل دیکھا کر، میرا قرضہ جیکا لاہ ݙے۔ چلو ٹھیک ہے، شکر تیری، میں زمین سنبھالنا۔ ٹھیک ہے۔ سنبھال، میں ویندا۔ میکوں واہ جو ٻنی ملی ہے، میں واہ جو ٻنی گھدی ہے۔ میکوں سکل توری واہ جو ٻنی ݙتی ہے، پیسے دے وعدے چ۔ تمام بھلی ٻنی ہے۔ Mix Vlogger. ہاں یار، سکل توری دا منشی ہوسی، میرے کن چاہ، مانی چاہ ہوسی۔ واقعی۔ میں ہمت کر کھڑا۔ کیا کیا؟ لکھن جو چھلو آ، تے جو کی بھایا۔ سڄڻ جي نشاني سيني ۾ لکايا۔ او۔ ٹکڑا صاحب، ہیں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ ڳئے؟ ہاں، چمنی صاحب اپݨی ٻنی تے کھڑے قبضے والی نے۔ قبضہ کیتی کھڑے؟ چمنی؟ ہاں۔ چمنی والا کیڑھا نواں ماݨھوں آ ڳئے؟ چمنی والے کیڑھا ماݨھوں آ ڳئے، آ ڳئے کوئی۔ ایہو میکوں لڳدے سکل توری دا ماݨھوں ہوسی۔ ہاں، ہاں، ایہو ہوسی، ایہو ہوسی۔ چلو ڄل، اینکوں ݙے۔ ڄل۔ Oh no! اے ہمراہ کھڑے، اے چمنی او کھڑے۔ ہاں، چمنی صاحب ہے۔ عمر ساری۔ سکل توری دا ہوسی ہمراہ۔ ہاں، ہے سکل توری دا ہمراہ۔ ادا السلام علیکم۔ ادا السلام علیکم۔ چپ کر کھڑ، ہݨ میں الاوݨا، ٹھیک ہے؟ اچھا، توں کیڑھے نمونے اتھاں کھڑا ٻنی تے کم کریندا ہیں؟ اچھا، سکل توری۔ ہاں، اونہی کوں میں پیسے ݙتے ہن، 3 لکھ۔ ہݨ منا ٻنی منا تیݙی ہے؟ ہاں، ٻنی میری ہے، اونہی میں پیسے، ایہ ٻنی میݙی ہے، ابا۔ تیری ٻنی کیاں؟ میں توں ݙتی ہے نا، سکل توری۔ ایویں کیویں ٻنی تیݙی ہے؟ اچھا، اے ٻنی منا تیݙی ہے، ٻنی میݙی ہے۔ ٻنی گھدی ہے مول، اڄ کنوں بعد زمین میݙی ہے۔ اچھا، میں کیویں ونڄاں؟ اڑے ٻنی تے ونڄ ڄلیا، ایویں نہ تھیسی بابا۔ مار، مار۔ توں میکوں ڈانڈے مار۔ مار، مار۔ ماراں کیا ہݨ؟ سکل توری، میکوں تاں زمین ادارہ مارے تھا یار، تیں کیا کیتا ہی؟ ارے، چپ کر۔ سکل توری۔ میکوں زمین تاں جھیڑے والے ݙتی ہئی۔ میکوں ہی مارے ٹکلے۔ ٹکلا تاں اینکوں کیوں مارے؟ آ زمین میݙی، ایں ڳالھوں میں ماریم سی، باقی ٻیا کیا کراں کیا؟ زمین تیݙی سکل توری۔ 3 لکھ تاں گھدے میں کنوں۔ ارے میں کݙاں گھدم 3 لکھ؟ یار، ہفتہ تھی ڳیا تاں میں گھدے نا، میں ݙیندا نہ، میں کݙوں تیری ٻنی ݙتی؟ یار میکوں کریں زمین ݙتی ہے، پیسے ݙتے نہیں؟ نہ، ہاں، اساں کوں تاں یاد کائنی۔ یار، اے ݙتا میرا، اے کھڑے منشی۔ نہ، نہ، تاں کٹیا کیوں ہے؟ چمنی کوں تاں کٹیا کیوں ہے؟ کٹیا میں کو زمین میݙی ہی۔ زمین تیری کیاں؟ 3 لکھ روپیہ تاں تیکوں ݙتا میں۔ نہ، ایویں زمین، ایویں میں چھوڑی نہ۔ ایویں میں چھوڑی نہ۔ نوڑے، نوڑے۔ میں کو مرے، بابا، میں مرے۔ نہ، مرے سا۔ نہ، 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 چھوڑے سا۔ نہ، بابا، مرے سا۔ نہ، بابا، نہ، بابا۔ زمین تے قبضے کیتی، توں ٻیں کوں زمین ݙتی۔ توں قبضہ ماری زمین تے۔ نہ بابا، میں قبضہ کائنی ماریا، اے میں کنوں پیسے گھدے ہن، 3 لکھ روپیہ۔ زمین ہی جاتے ادارے، اڄاں تائیں ݙیندا کائنی، ایں ڳالھ۔ اچھا، اچھا، میری ڳالھ سݨو، تساں وڑھو نہ آپت اچ، آپت اچ نہ لڑو۔ وݙیرے گبلے خان ݙے ڄلدوں، او فیصلہ کریسی، تساں میں تساں کوں گھن ڄلداں۔ ارے، وݙیرا گبلا خان۔ ہاں، وݙیرا گبلا خان تساں کوں فیصلہ کر تے تساݙا فیصلہ کریسی، زمین جیندے حق اچ ہے، اوں کوں ݙے ݙیسی۔ اگر زمین دا فیصلہ چنڳا نہ ہووے، تاں میں کوں مر۔ زمین دا فیصلہ اوہ بالکل ٹھیک کریسی، میکوں پتہ ہے۔ تیکوں کیڑھے حساب تے پکے؟ میکوں پکے، اساں فیصلہ کروایا ہاسے زمین، فیصلہ کروایا سے، اساݙا رولا ہا، میݙے حق اچ آ ڳئی۔ زمین دا فیصلہ بالکل اٹل کریسی۔ چلو، چلو، چلو۔ دیکھ۔ ارے، ارے۔ جھیڑے والی ݙتی آئی۔ چمنی تیرے حق دے، میں زمین ہݨ آپ تے نہ۔ یار، بنگلہ۔ کوں میں گھن آیا۔ تے زمین تے اے وڑھے پئے ہن آپت اچ۔ ہاں۔ تے اے چھٹی پیا ہا تے اے وی آپت اچ لڑے پئے ہن، ٹھیک ہے؟ ہاں۔ تے انہاں دا توں فیصلہ کر، انہاں دا توں مسئلہ مکا۔ ٹھیک ہے۔ ہاں بھائی، کیا مسئلہ ہے؟ کیوں مسئلہ اے، ایں ٻنی میں گروی رکھی ہے، اینکوں میں 3 لکھ ݙتے ہیں۔ ہاں۔ ٹھیک ہے۔ 3 لکھ نہ ݙیندا پیا، 10 سال جیکر میں نال وا گھدے ہن۔ تاریخ ڳئی ختم تھی، میں چمنی ݙتا۔ ہاں۔ چمنی ݙتا وی؟ جی۔ چمنی کیڑھا ہے؟ چمنی اے ٻیٹھے۔ ہاں۔ ہاں۔ تیکوں ݙتی ہے؟ جی سئیں، میکوں ݙتی ہے، میں کم کریندا کھڑا ہم۔ ہاں۔ میکوں زمین سکل توری۔ ہاں۔ کم کریندا کھڑا ہم تاں ولا ٹکلا صاحب آئے، میݙے نال لڑیے، ݙاڈھا میکوں ماریس، میݙے کپڑے چیرین سئیں۔ ہاں۔ ماریس۔ ݙیکھ نا بھلا۔ ہاں بھائی، تساں انہیں ادا اے جیڑھا آہدے نا میں کل او میں پیسے گروی رکھی زمین دی، او تاں کل ݙیوݨے ہن، میں کل ݙیوندا ہاں۔ لمٹ ہے یار۔ 10 سال the time ہے، 10 سال پورے تھی ڳئے۔ تیں پیسہ نہیں ݙتے، اڄ کل ݙیوݨے ہیں توں۔ میں کل ݙیوݨے ہن۔ کل ݙیوݨے، 10 سال تھی ڳئے، تیں نہیں، 10 سال پورے تھی ڳئے، ہݨ تیرا کوئی واسطہ کوئی زمین نال، تیری کوئی کوئی، تیں انہیں کوں ماریے۔ تے 1 لکھ روپیہ ݙنڈ ݙیوݨے انہاں کوں۔ لکھ روپیہ ݙنڈ؟ ہاں، تیں انہاں ݙونہاں کوں مارے۔ زمین تیری کوئی، ٹائم تیرا پورا تھی ڳیا۔ چلو ٹھیک ہے، ݙیکھسوں۔ او ٻیا تیں تساں ݙوہیں آپاں تے بھاکر پاؤ، معافی منگو۔ بھاکر میں اینکوں پیساں؟ تیری زمین ہی کائنی۔ اچھا، میں زمین وݨ توں میں کنوں کھسویندا پئیں۔ ٹھیک ہے بابا جی، جیڑھا تیرا 5 لاکھ گھن آیا ہا، اساں گوگڑا یہ گھن آئے صاحب۔ گوگڑا خان گھن آیا۔ گوگڑا خان توں میں گھن آیا میں۔ چلو تاں صحیح کیتا۔ تساں وڑھیو وے کیئں؟ اساں نال او وڑھیے۔ او وڑھیا۔ ٹکلا صاحب وڑھیے۔ میکوں تاں ای ݙسیا۔ وڑھاوݨ والا توں ہاویں؟ ہاں سئیں، وڑھاوݨ والا۔ تاں کیوں وڑھایا؟ توں سڄے انہیں کنوں معافی منگ۔ ٻانہاں ٻدھ تے معافی منگ۔ معاف کرو۔ آپاں تے تساں ݙوہیں وی معاف کرو۔ بھاکر پو۔ توں پرتھی، توں پرتھی، اساں بھاکر پووں۔ بھاکر پو آپاں تے۔ بھاکر پو، بھاکر۔ ارے، ارے، اساں بھاکر۔ ٹھیک ہے۔ پورا۔ ٹھیک ہے سائیں، مہربانی۔ ٹھیک ہے سائیں، ٹھیک ہے۔ 3 لکھ روپیہ اینکوں چٹی ݙیوݨی۔ تساں وݙیرے دا فیصلہ تساں قبول کیتے وے، تساں آپت اچ ول نہ لڑسو۔ میکوں تاں قبول ہے۔ قبول ہے تساں کوں؟ میکوں قبول ہے ایندا فیصلہ۔ ٹھیک ہے، تیں لکھ روپیہ انہاں کوں ݙیوݨا ہے۔ تساں ٹھیک ہے، ہݨ تساں ڄل سڳدے ہو۔ تساں لکھ روپیہ گھن گھنݨا ہے، ہاں؟ ٹھیک ہے نا، تاں اساں ولا خان ݙے ٹرسوں، نہ ݙتوس تاں۔ ٹھیک ہے، تساں ڄلو بھلے، میں کل تساں زمین تے آ ویساں۔ ٹھیک ہے۔ آ ٻہہ گوگڑا، تیکوں میں چاہ پلاواں۔ ہاں۔ تیݙی خدمت کراں، توں گھن آیو ہیں انہاں کوں۔